Il a dit lui. شوفوا ولا لا عندي جواز برك جزائري انا ان شاء الله كي دير العمليه تعوض لي وتعليف ان شاء الله نروح الرياح في عين صالح ان شاء الله ونوقفوا ان شاء الله نوقفوا مع سكان عين صالح ضد الغصاخري وتحيه الجزائر. شكرا لك تلبيه عليكم ميرسي بوكو ان شاء الله يعطيكم الصحه. كيف اسمح لي؟ معليش معليش معاك رشيد علي. هذا شوف زوكا زوكا. هيا نديروا السيرك ان شاء الله كيما تاع إليزي ان شاء الله. هاي معليش. اوكي. هيا نديروا السيرك تاع إليزي. اون فيه ان سيرك. نديروا ان سيرك. ان سيرك. ما نقدرش. يعطيك الصحة إن شاء الله، ديروا أن كرون سيرك سيل فو بلي، الخوا الخوا أرواح ما نقدرش نهضر بزاف، أن كرون سيرك سيل فو بلي، أن كرون كرون وسعوا وسعوا كيما هاك، أن كرون سيرك أن كرون سيرك كيما هاك كيما هاك كيما هاك كيما هاك، أن كرون سيرك سيل فو بلي، أنا نجي في الوسط، هيا نجي في الوسط، زيرو تاع إليزي، هاني مع 40 قد التالين. الله يسلمكم. بخير. الحمد لله كي تشوفي. الحمد لله جيت سلامات. الله يسلمك. بارك الله فيك. ان كرون سيرك سيل فو بلي. من فضلكم. سيل فو بلي. سيل فو بلي. وسعوا شويه وسعوا شويه. فوالا باش الشعب الجزائري يفهمنا كاع. فريمون يعطيكم الصحة. كما قلت لكم راني نمشي لكن نطيح نطيح ضربة واحدة. فوالا. كما الناس كما والله اون فالونسي دي بروسيدير هنا كاع يسمح لك رشيد هنا والله ما نسمح لك ما نسمح لحتى واحد روح السراق تاع الجزائر ولادهم ولادهم هنا ربحوا العيب تسبع ولادهم درك راهم باش خباهم ولادهم راهم يطيحوا فيهم برك حقارين يحقروا الناس بلا نولوا نحقروهم حنا جانا هكا هما ما يخافوش من ربي حنا ما خافوش منه ماشي من ربي حنا بارك الله فيك يعطيكم الصحه فوالا اروحوا لكروساك من فضلكم بهدلتوا بالشعب الجزائري اللي بغى يهدر يجي في الوسط وبهدلتوا بالسياسه تاع الجزائر وبهدلتوا بالجزائريين كاع على بالكم بلي كاين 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 27000 طبيب في فرنسا كاع هربوا منكم كاين حتى لابوليس راهم يخرجوا يديروا لازيل بوليتيك كاين الناس كاع كرهت منكم ما تلوموش الحراق مسكين اللي زوالي ما عنده حتى ما عنده ما قرا ما والو يهرب انا ما نهضروش وعدتم كيما هاي الناس هربوا كيف يهدر يجي عطوني هما العمال راهم يحموا في سعيد راهم يعطوا في سعيد هذوك وان شاء الله ان شاء الله قررنا عقابكم ان شاء الله ان شاء الله وهذو ولادكم اللي راكم تشيروا لهم في السكاني ويعتادوا على الرجال برا في الخارج ثاني هما رانا عقابهم غيكونكم هانيين وما زرنا في شوفي تصورهم في الفيسبوك حتى الله فا السلام عليكم بارك الله فيك فوالا فوالا هذه تعرفوها درت واحد ما شاء الله واحد الديسكو اللي درته في شونزيليزي يعطيك الصحه ولا فيديو تاعها ويعطيك الصحه مرحبا بك اللي كنت البودي كوت السلام عليكم ازول فلاون شي باكا بي tout ça je suis algérienne de mère et de père 100% algérienne ou baba chi algi ou voilà mon père c'est pas harki alhamdoulillah kbarna qarrana dir kulch alina ou je suis pas marocaine je suis 100% algérienne d'accord ou le maghreba khoutna htani voilà le maghreba khoutna on est tous des musulmans en principe même houma ysra lhom haja hatta hna nodou نهدر ونهدر ونقول ونقولها وما نخافش ما نخاف من حتى واحد من غير ربي سبحانه ما نخاف لم بوتفليقه لم يحيى لم سلال لم حتى واحد جو مون فو دو تو الموند ربي سبحانه اللي راه فوقنا ربي سبحانه الا كتب لنا ربي سبحانه ولا ولاده ولا حتى واحد فوالا واليوم جيت فرونشمون جيتي تخي شوكي باسكو كي شفت هذاك الفيديو تاعك ويوصل ولد سعيداني سوا ديزون ولد فوالا كالكان كونو ولا نسيباه ولا وليدو جو مون فو كالكان دو لا فامي باش يوصل من هذيك الطريقه حنا نقولوا طريقه سلميه طريقه سلميه خرجوا ما قديتوش ما وصلتوش لا غالب سافي با 5 ans سافي با 10 ans سافي با 15 ans سافي 18 ans presque 20 ans vous avez rien fait
الناس راه تموت بالجوع، وكي نقولوا الناس راه تموت بالجوع صافي تجيخ بانا نعايروا في الجزائريين، باسكو جو سوي الجيريان جو وشفت الناس تموت بالجوع وشفتهم. شوفونا بالارهاب، شكون دار الارهاب؟ شكون دار الارهاب؟ حنا با دي كون كو ميم، اوني با دي كون، اوني دي انتيليجون كو ميم. ما فهمناش وما ناش ما فهمناش وما راناش فخوشمون بغيت غير مره غير مره هاد الوزير نيمبورت كيل وزير، الوزير الاول ولا الوزير الثاني ولا وزير الخارجيه يخرج بكل شفافيه ويهدر ويقول فوالا يا الشعب الجزائري ما قديناش فوالا ما خدمناش مليح خسرنا ما نعرفوش نخمو ما عندناش افكار ما عندناش هادي نخلوها لواحد اخر ماشي عيب الا خرجتو ماشي عيب غير خرجوا وخلونا خلو يا دي جون انتيليجون كوميم كاين ناس كما يقولوا متقفين كاين ناس يعرفوا كاين ناس قادرين تزاير ردوها نواره بغيت غنسخسي دروك غادي يطبعوا لنا في الدراهم علاش غادي يطبعوا دراهم غادي يطبعوا دراهم باش يجدوا عمرو جيوبهم ومن بعد يروحوا باش يديروا يشرو شوزيليزي في نيي بارتو داكوغ بصح اللي بغيت نوصلها لكم نقول لكم هاد اللي غادي يطبعوا دراهم غادي يديرونا تضخم واحد اخر غادي يزيدوا يخلونا في ازمه واحد اخرى كاين اللي بالك ما فاهمش تكون حنا بلادنا تبارك الله بغيت نزيد نقول حاجه ويحيى روح قرا شويه جغرافيا قرا شويه جغرافيا وقرا شويه المناخ تاع الجزائر وقرا شوف المناخ واش المناخ عندنا واش متربه وبالجغرافيا تاعنا واش نقدروا نديروا غير بالزراعه تاعنا وكرانا حنا لو بخومي بيي بالزراعه تاعنا وكرانا حنا الاولى خطونا من البترول وخطونا من الغاز خطونا من هذيك بالطاقه الشمسيه تاعنا تاع الجزائر تاع الصحراء وكرا الجزائر في الليل وكراها مضويه ماشي وكراها طافيه كراها طافيه كيما دروك بزاف عليكم بزاف درك تجي تقولنا راني في ازمه تخرج لنا رانا في ازمه ما عندناش دراهم ورانا في ازمه وما عندناش هادي ونديرو وغادي نطبعوا النقود هذا حل هذا نطبعوا النقود هذا حل نطبعوا النقود لا هذا حل لا غير قولوا لي لا انا غلطه قولي لي راكي غلطه يا با بروبليم يا با بروبليم عندنا الاراضي الفلاحيه وعندنا كلش اون توس كيفو ربي سبحانه وعطانا المناخ ربي سبحانه وعطانا الشمس ربي سبحانه عطانا كلشي نتوما كلشي قلعتوها لنا قلعتونا كلش قلعتوه لنا فوالا واليوم جيت ونعاود نجي ونجي الحمد لله ونجي ان شاء الله الى ربي طولنا العمر ونجي نجي باش نهضر على الجزائر على بلادي داكا ما نجيش باش نقول باسكو بقاو يقولوا لي انت مغربيه انا ماشي مغربيه جزائريه ومتلمسان اما لا باسكو جون دي با ولا باسكو فيزات ماروكان جو سوي با ماروكان جو سوي 100% الجيريان جو سوي با كونتر موا جي دي زامي ماروكان الله يبارك جي دي فام جي دي سي دي ماروكان الله يبارك الحمد لله اوني توس دي ميزولمون بصح باش يجيو يعلقوا هكا مخزونين مورا لورديناتور وقاعدين سون اون تران دانسولتي اون تران دوفاي دي ميساج علاه نوضوا خرجوا هضروا عبروا على واش عندكم الا رانا غلطين نروحوا قولوا لنا راكو غلطين سي با كوم سا ما كاش مشكل نهضروا نتحاوروا ما كاش مشكل احنا كيما نقولوا منفتحين على العالم الاخر يا با بروبليم تجي ونهضروا اون بو ديسكوتي يا اوكا بروبليم نغلطوا قول لنا راكو غلطين بصح باش تبقاو تعايروا فينا مخزونين كيما الفيران داغيغ لي زورديناتور نو سي با بوسيبل سا سي با بوسيبل واليوم نو وشياتين وكلش هذوك الناس اللي راهم مخزونين وهذوك الناس اللي فوالا فوالا شو فيني اجوردي شو فيني جيتي اختي فين فين جيتي شو فيني دوغان شحال من كيلومتر من لها شحال؟ كمام جي في برسك دو زور دو روت دو زور دو روت دونك دو دو فوا دو سافي كاتر ان شاء الله الله يبارك Voilà. Là, habille à la roche. Je suis venu à dire, blanc morphine. Voilà, la tête la morphine, venue ou la qui va. Je suis encore fatigué. Je suis encore fatigué. Je suis encore fatigué. Voilà, voilà. Je suis venu à un commentaire. Parce que le jour que je suis venu la première fois, je suis venu vous voir. J'ai dit, voilà, parce que je sors du travail, je suis venu au courant. Voilà. Je suis venu à un commentaire. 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 رجال وتقفوهم وقراوهم وتحيه لاي امراه تخدم في المناج والقعد القوقعه اللي راكم فيها ما تخافوش هضروا ما تبقاوش تطيحوا الكلام ترباو شويه تعرفوا واحد كي تربى واش يوصل يقدر يوصل للقمره كي واحد يتربى يكون عنده الاخلاق يكون عنده مستوى الله الله بصح انتم
هذا هو الشيء اللي وصلنا كيما هكا البلاد. راهم يضحكوا علينا لي مينيسير، يضحكوا علينا كلشي، يضحكوا علينا. هذا الشيء اللي هو اللي وصلنا، هذا هو الشيء اللي وصلنا. فوالا جو لاس لابارول ا كلكان دوطر اي ابخي جو بو بارلي. بارك الله فيك، يعطيك الصحه، فريمون ميرسي بوكو. فوالا بارك الله فيكم. اتفضلي اختي اتفضلي، اللي بغي يهضر شو لهو. كوكو، على سلامتك. على سلامتك، الله يسلمك. ما تحشموش ما تحشموش، انتيبو انتيبو. معليش معليش معليش، نورمال ديمقراطية عندنا حنايا. معليش لا ديمقراطية صحيتو. على سلامتك شي رشيد. الله يسلمك الله يسلمك رشيد، ورانا معاك. بارك الله فيك، ورانا معاك وتوجور معاك. ميرسي بوكو. اوني اوني نكاز. يعطيكم الصحة. فوالا ميرسي بوكو. انتيبو انتيبو اللي جاي. با اوني فلو pour dénoncer la chagra, pour dénoncer la violence. Même si je ne partage pas forcément beaucoup de propos avec vous, monsieur, mais je suis venu là pour dénoncer la violence, la chagra. Barakallahu fik. Voilà. Bon, on est d'accord pour le côté pacifique des choses. Yatek saha. Barakallahu fik. Les voyageurs, ils y font le voyage là. Salam alaikum. نورمال، مرحبا بكم. صافا واش راك خويا؟ لاباس؟ الحمد لله. شوف شفيت عليك خويا. السلام عليكم، وشي بالبركة. صافا شوية. ان شاء الله. دوزيامون حبيت نقول حاجة. تفضل. في قلبي باسكو أشاك فوا نقولوا الشعب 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 مسكين والشعب منا. لا فيريتي هو تاني كومبليس مع الدولة، باسكو شوف شعبنا عيب علينا 1,700,000 ألجيريان أ باغي. 1,700,000 ألجيريان أ باغي. ما نلحقوش 200، عيب. عيب وعار ولاد الشهداء ولاد الثورة ولاد 1,500,000 ماتوا على جن. أنا جدي ثلاثة عباد الله يرحمهم، ثلاثة عبادة، ثلاثة عباد، ثلث ليالي وثلث ثلث ليامات إن كازيرن كومبلي تمشي موراهم، ما قدروا لهم، جابوا المي قتلوهم. حنايا 200 بيرسون جينا ويسقسوا ويسقسوا ويسقسوا، يقول لك رشيد نكاز مين جاب دراهم؟ رشيد نكاز عامل متزوج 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 باسرائيليه. خلي حوسوا عليا. نو اسمح لي برك نجاوبهم هذه، وانا عادي معليش خليهم. شو المعيور وهذا الكلام الطايح اللي يديروه انا نديه ماشي انت. انت بالك تبغي الشعب وتحب تلم الشعب وراك. انا ما نحب انا لا شو هاد الحوتاله مانيش منهم انايا. هما اللي داروا هاد الناس تاع الواي واي هادو، هما اللي داروهم، حنا ماناش منهم. 200 بيرسون عيب وعار، عيب ولاد الشهداء عيب علينا. هنا هاد هاد لاسان هادي كون جات تشهد عليكم ما ماتوا فيها الشهداء يا رب العالي، حنا عيب علينا. يديروا الانسان كيما هكا، انت انت عامل ودراهمك مين جبتهم؟ يسقسوا يروحوا يسقسوا شكيب خليل ويسقسوا ويحيى اللي راه دوك يحكم فيهم مين جاب دراهم قبل. هادوك على الاقل خونوهم عيناني. انت يا سيدي عطاوها لك ميريكان دراهمك، ليس سهل عليك. اسمح لي. تعرف علاش ولا لا؟ حسد وغيره. لا ماشي غيره برك، تعرف علاش؟ دوك نقول لك دوك نقول لك. الشعب الجزائري اللي راه عليا. اسمح لي. لا لا اسمح لي. هما راهم يحوسوا يعرفوا بين جاو دراهم، هكا كيروحوا يشوفوا واش من البنكة اللي قدروا يزيروا عليها ويبلوكوا لي لي كونت تاوعي. هذا هو هذا هو القصد تاع دي لافير. بصح راكم تعيوا في روحكم يا الخاو، انا هو اللي بوجهه روحي. يا والله واحد ما يقدر لي الا ربي سبحانه وبارك. فهمتوني ولا لا؟ جابوا الدراهم هادو، هادو يعسوا عليهم يعسوا. شوف شوف شو اللي قالت كول تاعهم، هادو ولادهم ولاد الحركه. تجوا تسقسوا علينا حنا انسان شارف كيما هاك، ما تحشموش والله ما تحشموش. شو اللي عاد يعايرني الا هو راجل جابتو مو يجي قابلني، انا نسكن في مونتري يجي قابلني لا هو راجل وجابته مو يجي يشوف جزائري كيفاش يسوى. بارك الله. هذا من قول عندي بنتي مرتي وراني جبت اي واحده اخرى عند ساكومور ونقول لك بارك الله فيك ورانا معاك. شوف رانا معاك ان شاء الله باذن الله، ربي ينصر الحق ما تخافش، ينصر الحق ولو بعد حين ما تخافش ان شاء الله تولي رئيس ان شاء الله. معاكم ان شاء الله ان شاء الله معاكم ان شاء الله. بارك الله فيكم. كلشي بالبركه. بليس مع الدوله، حنا ماناش فيكتيم. اون لي زاجيري اوني بلو دي فيكتيم ساي اوني كومبليس. بالسكات تاعنا لو سيلونس تاعنا قتلنا. يعطيك الصحه. اللي بغى يهضر يجي هنا في الوطن ويتطوع شويه. من فضلكم. هيا خويا هيا تفضل. السلام عليكم. واش راك؟ لاباس بخير. ربي يشافيك ان شاء الله. ان شاء الله يعطيك الصحه. هيا طوع شويه هكا وديريكت تفضل. سعداني.
حنا رانا مع رشيد، الشيء اللي درتو له ولفتو هاد لا فيولونس والله غيتخلصوها. مام رشيد ما يحبش يدير لا بلانت حنا نديروها. لا ديرها خويا. والله نتبعوك سعداني انت وغيرك ولا مساكنين هنا والبورش راهي، والله العظيم نتبعوكم. انا جيت غافاي 10 افيك ما سوسيتي هنا فيني، والله ما نخلوكم تقعدوا هنا. والله هادو دراهم تاع الجزائر، اذا كانوا رجال رجعوا هادو دراهمنا يولوا لكم. حنا رانا الحمد لله ما خصنا والو هنا، ما خصنا والو، راه عندنا سوسيتي لاباس الحمد لله. باش يردوه يضربوه كيما هكا سي حشومه. ما رقدناش والله ما رقدنا، قعدت في لوبيتال تاع فرانكو بريطانيك، قعدت في لوبيتال قاعد، خليت لا سوسيتي تاعي، خليت كلشي. يديروا لها جزائري هكا، جزائري ولد بلادنا يديروا لها هكا ويدخلوا في المشاكل ويلفوا يسرقوا. والناس كما قال له وحيا جواح كلبك يتبعوا لهم الدراهم تاني، ولوا يخرجوا لهم ورقه تاع المليون يشري بها كيلو بصل. الشعب الجزائري لازم لك تفيق، لازم لك والله الا راهم داروا لك انترو وراهم مدخنينك. رشيد شاري يوريكم، يوريكم الناس اللي سرقوا لي 40 فولور، يوريكم فيهم وراه يقول لكم على الغاز الصخري. الغاز الصخري اللي راه باي يهرجوا ولادنا وبناتنا وفاميلتنا، وحنا عندنا الغاز وعندنا البترول كراسين كاتريان في لوموند. والله يا سعداني والله ما نطلقوك، والله كيما درت الرشيدة والله العظيم ما نطلقوك. اون فالونسي دي بروسيدير، انديرو دي زافوكا، انا بلاد الحق. وهذا ولدك العيد وهذا نسيبك، والله ما خلو يخرج من الايروبور. راه نرجال، عنده رشيد عنده رجال، والله الا راه رجال وراني نحبه، وراه كاع الشعب راه يحبه. راه اوتسان وسان سان دوني وراي بارتو، هذا وين درت له حاجه مليحه راهم يحبوه. هذا قبل كان ضد رشيد، انا كنت ضد رشيد، كان ضد رشيد، كنت ما كانش على بالي كنت ضد رشيد، بصح راني مع رشيد دم لحم كل شيء. وراني ردوا الشعب، انا جيت غافاي افيك لي الجيريان، جي 30 لوجمون افير دون 93 دون 92 بارتو. الشيء اللي داروه داروا هاد الكوفرنمون، واللي داروا هاد السراق والله الا ولات ربي يحبه رشيد، ولات كاع على رشيد، والله الا راهم كاع يحبوه قسما بالله. وراني جيت من الحج راني نقول قسما بالله كاع لي زالجيريان كاع راهم يحبوه. راه كاينه الات بيتيسيون رانا نسنيو فيها على الضربه اللي دارها، اللي دارها باغي نوصلوهم، والله ما يوالفوا هذا الضرب اللي داروا يضربوا ويقتلوا. والسلام عليكم، ورشيد الله يشافيه ان شاء الله، ورانا معاه في لوبيتال حتى يريح. صحه بارك الله فيك خويا. رشيد ما تفرش برك، طوع شويه طوع بالفور. زوج كلمات برك، ما نطولش. حنا البارح ما رقدناش كما قال لك السيد، شفنا لي زيماج تاعك غلطنا بزاف، باسكو راك على الحق، راك تناضل على الحق، راك تجاهد على الحق. هذا الجهاد انا نسميه، ورانا ضد الفساد. فساد فوالا، ما نقولوش علاش عندك هذا كيلو دوغو ب 40 مليار فرنك. جوستيفيه هذا ما كان، ايزون كان جوستيفيه دوفون لو بيبل الجزائري راهو يسوفلي دركا، راهم في لاكريز. جابوا بلو بلال، عندي الدليل. راهم في لاكريز، ايزون كان جوستيفيه هذا الارجون هذايا من كيفاش جابوه لفرنسا. كاين ناس 10 يورو ما يقدروش يطلعوها لفرنسا، ما تقدرش يديروها في البنكه. هادوما كيفاش هاد الدراهم هادوما جاو سي مليون دوغو، روكاردي لو كارتي، روكاردي لو رشيد من الهون هذا ما كان يعيطوا له. سلم عليهم، سلم عليهم. نقول لك نقول لك ربي يوفقك وربي ربي فوالا ان شاء الله. لكن ثاني ميرتي كاطاس اطاس. يعطيك الصحة، ربي يحفظك. صحيت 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 استاذ. واش راك خويا؟ سلمتك بخير. راني نطلب اسمع كيما جيت لوبيتال باسكو لا لا امور ربي يعلمني. خذاك سي با ربي يعلم. السلام عليكم. عليكم السلام. صحيتوا؟ طوع شويه هكاك ودوروا دوروا هكاك كاع الناس يسمعوا. جو سالو تو لي الجيريان، توت لي الجيريان. J'ai quelque chose à dire très importante, enfin, c'est particulier concernant l'agression de Rachid. Maintenant, dans la vie, il y a des gens qui sont des fois, travaillent ensemble, ils sont d'accord sur certains points, pas d'accord sur certains d'autres, par le bon doigt. Voilà ce que je dois dire. Quoi qu'il en soit, quoi qu'il est arrivé, ce monsieur qui représente le fils ou le gendre de Seydani, dans tous les cas, il n'a pas à faire la tentative de tuer Rachid Nekez. Rachid Nekez, il est bon, il est mauvais, mais on va pas le tuer. C'est pas à ce point-là, on n'est pas des animaux. Cela veut dire que la projection de l'idée, idéologiquement parlant, que ce monsieur, c'est une projection des parents. Ça veut dire des animaux, des voyous. Donc, el bnedri, ijib el bnedri.
واحد كي يظهر يبندر يجيب البندير يبقى فاق اوتخو شوز فوالا سي سكو جو فو دير بارلون عرب فوالا دونك il mérite oui on fait il il habite à Neuilly sur Seine là il barque mais il suffit d'en avoir de l'argent la tête on s'en fout surtout le trac d'une part en plus haram ce ward hado ou hada ou tqaddour يعني اللي رانا سي لا 3ème ou la 4ème fois رانا نجيو ou tqaddour رانا نجيو هنا 3ème ou 4ème fois qu'on est venu ici donc c'est des gens depuis l'intervention de Rachid Nekez ou l'équipe Rachid Nekez quel a tort je précise et je signe et je persiste que l'équipe de Rachid ou la Rachid râle ou la mouche râle, qu'il y a une haja ou le skaddour mahouche drahmo ou dar khatiatou. C'est une surfacturation. C'est un espion. 30 mois de prison. Président, directeur général de la Sonatrach. En plus, je ne sors pas parce que le gouvernement, c'est la famille. Anna, personnellement, qui se met à Rachid, a été agressé. Non, j'ai fait un live vite fait de 5 minutes. Allah les joue fait un moment. Allah les chauffe les moments. J'ai réagi d'une manière très très agressive. Très très. Je signe et je persiste. Le gouvernement, Saïdani ou le Tkaddour ou Yahya l'Akhr, Jabla Ben Ali, je ne sais pas comment il s'appelle, ces voyous. Rahm Hayawan. Criminel, criminel. Criminel surtout. Criminel. C'est des voyous. C'est Raqa. Ou la preuve, ou l'aide-hum. Mais je suis un ingénieur, ou la tbib, ou la haja humanitaire, ou la. C'est-à-dire, le bendir, j'ai le bendir. J'insiste, c'est très important. C'est très important. Ou haï, tu vois, ben, comme, d'où la jazaïria, je coule les ou sarfia. Sarfia le bendir. C'est malheureux. C'est malheureux à dire, ou t'es le rajl, qu'il a tort ou raison. N'a tous les wahed, ou gout à khatara, ou n'a tous les wahed, fik, maintenant, là, l'ikra l'Algérie. N'y a sabao. Il n'y en a pas. Donc, je vous dis mille fois, il y a une rire ou le tqaddour, ou le sahabou qui a jeté l'Algérie par hasard. Ce n'est pas possible, on a demandé, on n'a personne qui grave. Donc, il y a un problème. Ça veut dire qu'il y a un problème. Ça veut dire qu'il y a un problème quand même. Il y a un problème. Les blettes, ils ne sont pas contents. Ou trop la population en Algérie, ils les ont hypnotisés. Hypnotisés, qui m'a dit Rachid, d'arrouler l'homme, le henna vel halib. باش ما عادش يخمم دقيقة كل الناس كلها عندهم بروبليم تاع بطاطا بروبليم تاع حليب ليتيوبي عندها لوتوروت ولي بون حنا ما عندناش الحليب يا ان غرو بروبليم يا ان غرو غرو بروبليم دونك il faut qu'il y ait de la tolérance où الناس يوعاو ويديروا حل ديفينيتيفمون و لا كوز والسبة تاع الدولة واش قاعدة تقول لنا راكم ديروا في الفتنة يا خويا كي ما نديروش الفتنة قولوا لنا واش نديروا باش كوم سا نعدوا البلاد ولا حك يا aujourd'hui deux secondes s'il te plaît les deux secondes deux secondes donc et aujourd'hui راكم ديروا لنا l'excuse qui n'est pas valable c'est un prétexte راكم ديروا في الفتنه vous commencez à nous montrer à la télé algérienne les années noires comme ça le peuple quand il voit les images c'est médiatique il خاف ما يدير والو احنا ما نحبوش الفتنه on aimerait bien que l'état algérien change la situation change la Nous ne sommes pas des animaux qui m'ont oublié de Benadria. Salam alaikum. Alaikum salam. Tekstaha. Barakallah au fait, Kotel. Voilà. Alors, jeune homme, salam alaikum. Comment vas-tu? Ça fait plaisir. Bien. Frère de cœur et d'humanité. J'ai qu'une chose à dire aujourd'hui. S'il vous plaît. Je suis français, mais je condamne des actes de barbarie qui sont faits à l'égard de mon ami Rachid Nekez, qui se bat pour la liberté d'expression en France. Il est temps de défendre cette liberté en France. Trop souvent, elle a été appauvrie, et quand on tente de la défendre, d'une manière ou d'une autre, voilà ce qui arrive. C'est inacceptable. Inadmissible. Peu importe notre nationalité, nous condamnons ces actes. Ça me fait mal, Rachid, de te voir avec. Ça me fait vraiment mal. في قول روحكم باللي الناس يتموت بالغدا امي امي بوزوني فيهم يا سي محمد امي يجيبوا لهم واحد الحوايج يوكلوا لهم انكرويابل
بارك الله فيك. اللي بغي يهضر يهضر في الوسط، توعوا شويه تفضل. واش حبينا نقولوا؟ راني انا انا جينيرال ما نهضرش بزاف، دو ما ناتور ما نهضرش بزاف. اليوم سي لا تخوازيام فوا كو جو ميكسبريم. انا نظن باللي سو ستاد لا كي ولات لاغريسيون فيزيك، اون ا ديباسي ان ستاد دو نون روتور. اون تولير اوتون كون تولير لي بروبو ولات الدنيا هذه تخلصوها في الدنيا الاخرى. مي باش pour comprendre une personne comme cible en toute impunité de cette manière là, c'est une grave erreur. Franchement, c'est une grave erreur. Ou les rahom hna mais impossible, parce que l'enchekou la nationalité tahom ou l'amour tahom lil blad, parce que hadou men nas en général rahom aichin hna fi France avec le minimum social, yaichoun khayrin, ils ont besoin de rien du tout. Ou rahom jayin hna kayen nas ykhlaw ouladhom ou khlaw khadmetom وخلاو صوالحهم وراهم هنا باسكو لاكت لاكت كي كي ايتي كومي انفير مسيو رشيد مكيازيير ايلي كونسيديرا كوم فريمون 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 انكسبتابل سورتو دون اون سوسيتي كي اي لا فرانس اصاحبي كي اي لا فرانس افيك سي فالور كون ايسي دو ميو كون بو ريسبكتي اي ديفوند اون سو روتروف فيكتيم دون فيولونس او سان دو سيت سوسيتي ايل فو C'est peut-être le moment de voir les choses autrement et de prendre le problème bras le corps qui m'a galé à Sigid ou si on a des réponses, elle a le mouchkil de Rachid Nagas et lui faire au moins justice. Ou les hommes, خلاص سيلونس هذاك اللي كان فينا وما نحبش نوري روحي باسكو راح يشوفني فلان ولا فلتان يقول لك حركي ولا ماشي حركي. لا لا احنا ما ديرنا والو احنا بور المومون اون في كو سوبير دوبي توجور اون ا سوبي تالمون اللي سوبينا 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 ولينا ما نحسوش. فوالا فوالا On m'a mandaté de, vous, de dire une parole. Oui, s'il vous plaît. Ça, toi, oui, toi. Oui, alors s'il vous plaît. Non, toi, dis. Qui va chez Alors, j'ai pas la voix d'or. S'il vous plaît. Je, là, je m'adresse solennellement à l'agresseur. Alors, hier, on vous a vu avec ce qui ressemblait à une burqa. À partir de maintenant, vous pouvez la mettre parce que vous avez intérêt de cacher votre sale gueule. Et monsieur Rachid sera là pour payer la, pour porter la burqa. Rachid paiera l'amende. Vous avez intérêt à porter la burqa. Cachez votre sale gueule. Voilà, j'ai fini. Merci beaucoup. Et la justice, heureusement, c'est en France et pas en Algérie. Parce que eux, des fois, ils pensent qu'ils font ce qu'ils veulent comme en Algérie. Il écrase, il passe. Mais là, on n'est pas en Algérie, monsieur Saïdani. On est en France. Et vous allez payer, payer. En Algérie, il ne paiera pas. Parce que c'est un gouvernement de voyous. Il n'y a pas de justice en Algérie. Il n'y a pas de justice. Narana, il va payer. Voilà, Ounsa, il a oublié, il a oublié. Merci beaucoup, Rachid. Merci à vous. Assalamu alaikum, Azul Filawel. Shukran ala da'wara, merci Jamal Ben Chadouf. Yatekom Saha, vraiment pour votre soutien. Merci beaucoup pour votre soutien pendant mon agression barbare commise par les 40 voleurs qui sont aussi 40 criminels. Et vous savez, ils n'ont pas le courage de me violenter en Algérie, mais ils utilisent le territoire français pour commettre des forfaits inacceptables et barbares. Sachez qu'aujourd'hui, j'ai décidé de changer complètement un point important du programme qui était une amnistie fiscale et financière. Avec cette tentative d'assassinat à mon encontre au pied de l'immeuble de Amar Saïdani qui était acheté avec l'argent du peuple algérien, j'ai décidé de supprimer ce point de mon programme. Et à l'intérieur de l'immeuble de Amar Saïdani, au niveau des boîtes aux lettres, pour être sûr qu'il habite toujours ici. Moi, je fais toujours un live en montrant la boîte aux lettres. Je l'ai fait avec Bouchouareb, je l'ai fait avec Saïdani, je l'ai fait avec Chakib, je l'ai fait avec tous ces voleurs qui sont les criminels. Et tout d'un coup, il y a le fils de Saïdani qui est arrivé. Moi, je ne le connaissais pas. C'est lui qui m'a dit qu'il était le fils de Saïdani. Il m'a dit, si tu continues à faire les manifestations, je vais te tuer. Alors, j'ai levé mes bras. Et au moment où j'ai levé mes bras, il m'a boxé. Comme un criminel. Il m'a boxé avec ses poings, avec ses pieds. Et si la police n'était pas intervenue, elle était à 10 mètres, parce qu'il y avait une école à 10 mètres, aujourd'hui je serais mort et je ne pourrais pas vous parler. Ces 40 voleurs, aujourd'hui je le dis publiquement, ce sont 40 criminels et il faut les poursuivre jusqu'au dernier.
اللي بغى يهضر يتفضل. ديروا له السيخ، شنو السيخ؟ شنو السيخ؟ شنو السيخ؟ شنو السيخ؟ لا بورفين، لا بورفين اللي يدير لي. فوالا. لو سيخ سيبو بلاي. وسعوا وسعوا شويه، وسعوا. وسعوا وسعوا شويه. تبع الريح تبع. تفضل. وسعوا وسعوا. Jamais ils vont réussir à vous faire taire. Je vais dire quelque chose. Les gens qui ont fait comme ça, ils croient qu'ils vont déstabiliser l'union. Eh bien, c'est le contraire. Moi, je n'étais jamais avec vous, mais à partir d'aujourd'hui, je suis avec vous. Il y a beaucoup de gens qui vont être avec vous. Et on, avec cette agression, ils croient qu'ils vont détruire l'union de Rachid, mais au contraire. Maintenant, nous, de nouveau, on va venir. Il y aura d'autres qui vont venir. Merci c'est beaucoup. Maintenant comme ça. C'est merci ça pour votre confiance. Ah, merci, c'est gentil. Voilà, c'est gentil. Je vote simplement les Algériens qui sont là. Un cercle, un beau cercle, s'il vous plaît. Le cercle d'Élysée. Cercle d'Élysée, bonne fête à l'com. Attendez, madame. Je voulais juste dire que je suis très contente pour la journée d'aujourd'hui parce qu'il y a pas mal de gens qui sont venus, qui ont été sensibles quand même. Oui, et dire que ça fait pas longtemps, on se battait. Pour qu'on les voit, je pense mettre louche hatta bruhkoum ntouma ya dirien hatta ykharjoulkoum ma na'raf wesh wala yshaddoukoum w yebdaou najhat alihom ltis'inat w habou ydirou en 2017 yaoudou ydirou la même chose, c'est ce qui s'est passé en 1990. Donc toute personne, je rejoins monsieur le professeur quand il a dit que quel que soit un citoyen algérien à l'extérieur ou là à l'intérieur, s'il n'est pas d'accord avec la politique actuelle ou une politique du futur, il a le droit de la critiquer. Il a le droit de la critiquer, il a le droit de ne pas accepter. Je ne comprends pas les gens ou le gouvernement qui n'accepte pas quand on lui dit les choses. Parce que c'est grâce à la population qui doit surmonter les erreurs et faire le quotidien des citoyens. Vous êtes là pour travailler. Pour la population algérienne, ce n'est pas le gouvernement, ce n'est pas l'Algérien qui doit travailler pour le gouvernement. Donc ça a été vice-versa, les rôles ils sont renversés et du coup ça ne plaît pas, c'est normal que ça ne plaît pas. Ça ne plaît pas au monde entier. De toute façon, on est tous Rachid et on est tous des matous, on vous l'a dit, halt. Et maintenant vous touchez à tous les hommes politiques qui sont contre la corruption. Même si je ne suis pas d'accord avec d'autres politiciens, ça ne m'ouvre pas les droits de les tabasser ou d'envoyer quelqu'un. Ça prouve que rana al al-haq. Ou le haq, qu'est-ce que c'est? Ditou drahem. Ou sirqtou drahem ta'a chab. Ou ditou hum, qsimtou hum binatkoum. Ou chritou les appartements. Ou wasitou, dbahtou. Ou dkhaltou fil mankar. Ou dkhaltou fitnou fiq. La bout t'hasbou alia. Ba t'qadrouch t'jouzou alina. 40 مليون جزائري يجوز علينا كانه ما كاين والو حتى وين وصلت انا فقدت الامل وليت نقول كو لي فام سورت لي انفون سورت يدير نو باستا هذا الباطل هذايا اون اون في با دو تو سا لو مو دو لا فا ولاش سمح ولاش ونسامح حرا وجامي باش نقول نسامح خلاص اسمح النون وصل لا ديريف اون اون في بلو لو فولور دو ويل كونتينيو كونتينيو ا فولي في الصحراء سعيداني الدرابكي سبحان الله الدرابكي يا راك درابكي يعطينا المثل ولا هذا كان ثاني بريزيدون تاع المجاهدين انا ما تشرنا يا خوالي وجدودي تحطهم لي وانت هو يسرق البريزيدون تاعو جون في با اي فيف راشيد صحيح بارك الله فيك il a dit une amour je peux pas il a dit monsieur سعيداني il a dit الناس اللي جاونا من ورا المال هيه حنا عندنا مجاهدين وعندنا كلش الناس اللي جاوا ورا الماء فيزون رشيد ما نقبلوهمش ما نعرف هو وين كان السلام عليكم على بالنا وين فينوي كان فينوي ان شاء الله كنت من السياج دو دو سي بون ابري جو دو ريبارتير على لوبيتال بارك الله فيكم بايا يا رشيد ما نخليوش وما نديروش سامي دون سامي دون غاز الصخري رافي دون سامي دون غاز الصخري رافي دون
دون سامي دون سامي دون غاز الصخري راشي دون سامي دون سامي دون غاز الصخري راشي دون سامي دون سامي دون غاز الصخري راشي دون سامي دون سامي دون الصخري راشي دون سامي دون سامي دون سامي دون سامي دون غاز الصخري راشي دون سامي دون سامي دون الله اكبر راشد نكاس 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 جيش شعب عليكم ربي ينصرك ان شاء الله ان شاء الله كيما قال هذاك نعدو كاع ما نسمعوش بهم منين جاتهم والله صح بارك الله فيك الحاج يعطيك الصحه يعطيك الصحه ويعطيك الصحه والله يعطيك الصحه صحيتو واحد كيما انت خير من لا الحمد لله كاين بزاف الحمد لله ولا كاين لا لا بزاف ما شفناهمش بزاف هذوما دخلوا فينا سو بوين والله ربي يخوفوا فيهم لا وين فين وين راهم هذوك ها قول لي بالك بيحشروا يحشموا كاش واحد يحشم اللي ديفاندي بلادو ما يحشمش ما كاينش بزاف د الناس كيما حاسيبا بن بوعلي الله يرحمها ولا العربي بن ليلي ولا بن قاسم كيف اللي ان شاء الله اللي دخلوهم هما اللي قتلوهم اللي تساعدهم ان شاء الله وبعد يسبوه بالمطار يقتلوهم وبعد يديروا المطار يسبوه باطو بنو الناس يا راجل ربي يرحمه ربي يرحمه هو ما يسحقش الرحمه باسكو ساكريتيان فيت ما يسحقش الجنة تاع هذو تاع يا حلقة الله كاع الحمد لله كراك لاباس راني بلا مورفين بصح الحمد لله ربي يجيب الشفاء الله يخليك ان شاء الله الله يسلمك تي ان بون يكون سوليد ولا في انا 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 مش نتابع الحزب نتاعك ولا انا راني انسان ليبر كوم تو لي الجيريان ولا سوف كو البارح غير شفت الدم هذاك اللي سايح في الارض سي با امبرسيوني مي سي شوكي باسكو انا صافي بيانتو 17 اور اني فرنسا هنايا ولا جينيراسيون تاعي برسك رانا كلنا نشابهو انا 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 بوفي دي كيلو دونغواز دونك اون اي نو دوز الحاجه يعطيك الصحه بارك الله فيك الحاجه الله يسلمك عبي ان شاء الله ان شاء الله عبي ان شاء الله يعطيك الصحه عبي ان شاء الله يعطيك الصحه دونك راشي On est là depuis tout à l'heure, on te cherche, on a été, on était à Saint-Plan, on était là à côté de la maison de du voleur. Du voleur là. Voleur, est-ce là. On a été à côté et là il y a du monde qui arrive, il y a du monde qui arrive. Alhamdulillah. Voilà, on est là, on est là, on est là, on est là, on est là. On est en 2017, il y a deux générations, les Ramkhers et Medzer, par obligation, on n'a pas le choix, on s'en fout. Ce qui est sûr, on est tous malades, rana chabanin bzaf, on a bouffé des kilos d'angoisse. Donc maintenant, ce qui est sûr, on est là pour contester, pour chenet double arabia comme on goulou, bdem li sah ta un algérien. Voilà, on a les ravni, parce que c'est un algérien. اسمحي لي مدام الدم يسير راهو بارتو مي هذه راهي سيتي اون ديريكت دونك سي بور سا اوني لا سيتي ان سامدي سيتي لوكازيون جو سي الناس اللي ما جاوش ما نلومهمش على بالي راهم سوليدار الشيء اللي تمنيت ان شاء الله تمنيت رانا خرجنا كوم دابيتيد اسمحي لي مدام باش نخرجوا نقولوا 1 2 3 فيفا لاجيري لا خرجنا سما رانا اوني غونفلي ا بلوك كوا اوني غونفلي ا بلوك باسكو سي ان اغريسيون Voilà. La méthode dégueulasse, si pour eux, nous, on est pacifique. Voilà, on a le droit de s'exprimer. La façon, on s'en fout. On n'est pas des psychologues. Donc, ce qui est sûr, il faut être solide dans la vie. Alors, je vous dis, il faut être solide, il faut se souder avec le minimum, quoi. Donc, on est là pour se souder. C'est pas pour Rachid Nekez, voilà, pour la FLN, voilà, voilà. C'est pour l'Algérie. Voilà. Et le monde, qu'est-ce qui se passe? La dernière fois, il y avait un ami à moi, un Égyptien. Vous attendez quoi, les Algériens, pour se lever? D'ailleurs, entre guillemets, vous ne serez jamais un exemple. Pour nous, nous, on est des Algériens. Donc, on a payé la facture super fort. Ça fait 10 années. Donc, on a dépassé ça. Et on n'est pas là pour parler politique ou la haja.
à 100% on est là solidaire khaouti ou chdo fi bahdakom ou on est contre l'agression et puis ربي يجيب الخير ان شاء الله وربي ان شاء الله العام الجديد ان شاء الله يكون بخير وكاينه حاجه كاينه حاجه كاينه حاجه جو سوي كونتر باش لا جينيراسيون كي فيان يصرا لها كيما حنا ديجا جو كوندان Je condamne ce qu'ils disent à la télévision, ils n'ont pas les images, donc rien que l'internet, ils peuvent consulter. C'est pas un effort de chose. Surtout dans, inchallah, dans la paix, mais les parents ils font le travail, mais ils vont aller les enfants. Ils n'ont pas les images. Et quand ils sont là, le soir ou le lieu, ils disent que les gens, la plupart, ils ont des armes. Ils ont des satellites très grands, ils captent tout. Ils ont les Algériens partout, ils ont Rachid, façon de parler comme s'il méritait, comme s'il recherchait. Rachid, il n'a pas cherché. Rachid, il n'a pas cherché. Il a fait le fasad, Rachid, j'en passe. J'en passe, Rachid. C'est connu, Rachid. Rachid, je suis en 2015, de la défense, j'étais le seul. Au sol, قبل ربع ساعه بعد اون تي 20 à peu près pour dénoncer quoi الغاز الصخري. Et c'était l'occasion, jamais c'était le 17 octobre. Et le 17 octobre, à au fait, à bientôt, Inch'Allah. Nous Inch'Allah, باش نرحموا على خوتنا عليها وماذا بينا Inch'Allah يكون غير خير وعام جديد Inch'Allah وفي الجزائر وانت تدري في الجزائر. بارك الله فيك يعطيك الصحه. صح. تفضلي اختي. السلام عليكم با على سلامتك رشيد الله يسلمك يا سلام البارح شفنا لا فيديو جيتي شوكي اون ايتي شوكي كل موند ايتي شوكي اوتي شوكي باسكو علاش انت جاي باش تكسف مساكن ولادنا راهم يطايشوا في الجزائر ولادنا البحر كلاهم والسرقه هذو ما يزون بروفيتي دو لوكازيون من الاستقلال ما شفناش الجزائر ولادنا يتمرمدوا ولادنا جاعوا الشر السوارد هذو اللي راهم يديو فيهم الحكام هذوما ها بفرينا 30 مليار اللي داها سعيداني السراق قادرين نحلوا كلينيك ولا نديروا اوبيتال في الجزائر لبلادنا ولادنا راهم مرضى شيوخنا راهم مرضى ناس كل مرضى وهما لهنا راهم قاعدين يشيخوا عايشين بالبيبا عايشين بالبيبا وانت كي جيت تكرامي على حق الشعب الجزائري ضربوك وحنا فوالا وحنا رانا ضد الشيء هذايا فوالا رانا معاك يا رشيد جميل يعطيك الصحة بارك الله فيك انا نقولها خلي جا ثمورث ستاز ديانس وست جيمارات وست خمسة كويت ثلاث بعد ما تكمل صحيح بارك الله فيك يا ولاش سماح ولاش ولاش فوالا باسكو ثمورث شي مسك 62 دولار سايم مازالو ثروي مرا ابارامون مازال ما جبعتوش سي بور سا با يقتلوا كاع الشعب فوالا اي فون با ريوسير اي فون با اي واحد يشوف محمد رسول الله صلى الله عليه وسلم بارك الله فيك سي خويا واش رايك انت السلام عليكم وعليكم السلام Bah, on dénonce ce qu'ils vous ont fait. Et on est tous avec vous, on est tous Rachid. Et vive l'Algérie et vive Rachid Bouquez. Barakallah, vous êtes comme ça. On va laisser les dames parler. Et faites-les. كيما ضربوا كي شغل حنا ضربونا وان شاء الله رب العالمين الله ينصرك الله ينصر كلمه الحق ان شاء الله رب العالمين كاع يفضحهم الله يفضحكم مي زرتو الجزائريين مي زرتوهم على جالكم انا هنا بصح الحمد لله ان شاء الله نعاودو نكفو ونكفوكم بالمرصاد مع السي رشيد ان شاء الله الله ينصرك الله ينصرك ان شاء الله معاك يا رشيد ربي يصرفك ان شاء الله الحمد لله معاك يا رشيد ربي معاك سبحانه والله يلحقك ان شاء الله بدير حاجه معاكم ان شاء الله ان شاء الله يا رب ان شاء الله بلادنا ورانا ان شاء الله اسنارنا مسونه الله يبارك عين مران ما شاء الله ان شاء الله مدينه الدين ما شاء الله عين مران الحمد لله الله يبارك الله يبارك يعطيكم الصحه مع الحق ان شاء الله بارك الله فيكم يعطيكم الصحه ربي يعيش السلام عليكم وعليكم السلام ان شاء الله الحمد لله ربي شافاك الحمد لله اللي سلامات رساله لولاد اللصوص السراقين اللي نهبوا اموال الشعب وداروا الكتاف لاموال الشعب ربي فكم كامل ان شاء الله نرجعوا كامل دم الشهداء وحق الشهداء وحق الشعب وحق الشباب اللي راهي يقطع البحر كلش الشعب الجزائري ميت يخاف من الموت الشعب الجزائري ميت يخاف من الموت الشعب الجزائري ميت يخاف من الموت Salam alaikum, comment ça va mon frère? Ça va? Non, ça va pas parce que quand on boit,
mon ami. Beau frère du Bangladesh, hein. Ils m'ont interdit d'aller au Bangladesh, tu sais, mais bah, allez, je vous parlerai de ça plusieurs fois, très bien. Quand je bois mon ami Rachid comme ça, avec du soir partout, ça fait vraiment le mal au cœur. Et je vais dire que c'est une tentative de mort. Donc, on demande la justice, la parfaite justice pour des agresseurs qui ont amené une justice et on trouve une bonne justice. C'est ça que je demande aujourd'hui. Merci. Merci à vous. Thank you very much. Shukriya, shukriya. السلام عليكم خويا لاباس بخير والله الحمد لله نبقى 10 دقائق ومن بعد نروحوا سمحوا لي غادي نروحوا للسبيطار 10 مينوت سمحوا لي بركه فوالا سافي بليزير كي تشوف شوقي كي معاك فريمون فريمون جوسوي توشي توشي ان شاء الله ان شاء الله فوالا كي يشوفكم كي معاك والله القلب يشرح عاد ان شاء الله ميرسي بوفرا صحيح با تخبوزي nous prévient Rachid d'une autre manifestation une semaine à l'avance. Avant Rachid met match. Mais dans le cas animal. Rachid avant met match. Mais le bar a shift le chemin. Où est-ce que le la vérité gagne le pas la vérité. Ou la gagne le pas. Comprends-tu là? Alors le mujahid Rachid. Alors le mujahid. Mon père ça fait pas longtemps mais parce qu'il l'a éradiqué. Comprends-tu là? ما توشينا حتى نفرك على البلاد هذيك ما عطاونا والو فهمتي ولا لا واش يسحقوا دروك في البلاد هذيك واش يسحقوا في البلاد هذيك واش يسحقوا يروحوا سبحان الله يروحوا دروك سي بون ولاو يبغاو يديروا كيما لا سيري تولي كيما لا سيري هما بغاو يقلبوها كيما سي بون خلاص عينا ما ترو انا دولي قلبوا لي إرهابي دولي تيغوغيست انترناسيونال حكومة جزائرية قلبت لي تيغوغيست انترناسيونال يا خوا حرضوا لي الطيارة في العالم اوغوزمون اوغوزمون اللي تدافع على مناقبات والشيف تاع لابوليس تاع كوالالمبور في ماليزيا احترمني قال لي شرف علي لا كي راك هنا معانا لو كان مشي هو والله راني في الحبس اليوم شفتوا ولا لا مصيبه هذه الحكومه الجزائريه مافيا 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 انا بويا مات على هذه قاسوا في لاسان مويا مي ما ماش نهار اللي قاسوا في لاسان ما ماش مسكين مات دروكا صافي با لونتون فهمتي ولا لا الله يرحمو الله يرحمو الله يوسع عليه فهمتي ولا لا الله يرحم كاع المجاهدين وخوه وخوه مات اونكور خوه مات في الجزائر فهمتي ولا لا طرفه هذو هما كاسبين على لي زابارتومون كاسبين الدنيا حنا ما عندنا والو عندنا والو فهمتي ولا لا با نقول شوف نقول لها دروكا خرجوا الله يهديكم خرجوا من البلاد هذه ان شاء الله البلاد هذه ماشي تاعكم وبنسبحوا لهم البلاد هذه ماشي تاعكم نقول لهم كيما هاك سي بون اون ديريك ما تزيدوش تسبحوا لهم عينا دروكا عينا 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 تحية الجزائر بارك الله فيك يعطيك الصحة تفضل خويا العزيز السلام عليكم ديجا الحمد لله على سلامتك خويا الله يسلمك خويا فريمون اونيتي فريمون شوكي شوكي والله كاين ناس بكات سي فريمون سي كيلك شوز انكرويابل الوغ الحاجة الأولى سمحوا لي نفوتكم الحاجة الأولى ديجا اللي نقولها لكم نعاودها لكم الدم اللي سال يامس ديجا مشي تاع رشيد تاع كاع الجزائريين تاع كاع الجزائريين السيد ديجا ما ضربش على حقه كان يهضر على حقكم انتوما كاع ضربنا كل فوالا الدم اللي سال يامس تاع الجزائريين كاع تاع 40 مليون جزائري الدم اللي سال يامس وحاجه ثانيه يا مسؤولين نقول لكم حاجه كرهنا منكم يا ما قبلناكمش خويا ما قبلناكم ماكش تخدموا فو فاتي غيان يا سيد الرئيس بوتفليقه خلينا معليش مهما كان خويا مهما كان خلو يكمل خلو يكمل فكرته مهما كان رئيس نحترموه معليش على بالنا شرا خلينا خويا من فضلك مهما كان نحترموه جيست امو un président juste le mot un président من فضلك سيد الرئيس ما فهمناش حنايا دروك البلاد وراها غاديه راهم يقولوا برنامج الرئيس برنامج الرئيس مي وراك حنا رانا باغيين نشوفوك تهضر معانا تفواياجي نفتخروا بيك ما على باليش قلت في 99 ولا لون 2000 هز راسك هبا كما قلت انتيا انا جزائري انا نقول لك في 2017 حط راسك هبا انا جزائري نو نابا دو فيغتي كانت عندنا لا فيغتي غير في البوله نلبسوا البالون زعما وتريكو ونقولوا حنا الجيريا الجيريا ما عنديش فيغتي انا وراها لا فيغتي وراها
ما خليتوها لناش اقسم بالله. وانت يا وزير تاع السكن تاع تاع وزير تاع شيبا تاع تاع راكم تمدوا الخدمه اكسيتيرا تلفتوا لي كاع ليكم تمدوا الخدمه خوتنا اللي راهم ياكلهم الحوت اقسم بالله اقسم بالله اقسم بالله والله غير تقلدوا كل لقى كل شيء متوفر الله ساكن خدمه ماذا بانفيتو يتزوج يدير سوق يدير كل شيء ما وفرتولهمش لا موندغ دي شوز مساكين ما عندهمش ما كان والو مساكين. حاجه ثانيه ثاني حوسوا باش زيدوا لهم في الكتريسيتي زيدوا لهم في الغاز زيدوا لهم في دا في دا في دا وتشر 4 ملايين شنو بغيتي الله مسكين خلص. انا اقترح عليكم حاجه انتوما الا تحوسوا تريكيبيرو لي 100 مليار اللي راحت حاجه سهله نقصوا لي سالير تاعكم على ما ديروهاش حاجة أخرى تاني ديروا التصويره وكملوا ديروا التصويره اروح اروح هذا شو هذا شو وي وي تحضر تحضر الخوا اي اي التصويره كيما كيما قعدوا كيما كيما هاك هاك والله لا لا هاك الدار تاع وتقدروا راه يخف الخوا الخوا اروحوا قال يحنا اروحوا قولوا انا ما خليش نهضر بزاف قولوا يروحوا كاع بالله اروحوا اروحوا من صدركم اروحوا السويره اروحوا اروحوا من صدركم السويره اروحوا اروحوا بالله اروحوا كاع بالله اروحوا اروحوا كاع بالله اروحوا كاع بالله اروحوا اي ستون ست فور روحكم كيما هاك اروحوا كاع بالله ديهم كاع هادي لا لا ديهم كاع هادي كاع هادي روحوا كاع هادي روحوا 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 السلام عليكم روحوا كاع هادي روحوا ديروا السويره مليح اروحوا كاع ليه لا اروحوا السلام عليكم روحوا كاع هادي روحوا فوالا تكفوا ديروا تسويرة شابة هذا على طول ربع القتالين اللي يساهموا باللي رانا ضد الفساد وضد اختلاف الجزائر اروحوا كاع ليها اروحوا صوروا كمان لا شو انا جاي جبت يقول لك عادي هيا بدي خذ لي فوتو هيا وقفوا قفوا هيا روحوا كاع اروحوا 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 منهم هيا بالريش نظم الحال بارك الله فيك.